حاجه اوفر كل माझ्या फोन मध्ये बघा दिसतंय इकडे माझ्या फोन मध्ये बघा म्हणलं दिसतंय फोन मध्ये बघा मी तर माझ्या बेटाशी काढा يقولون تروح بارك ورشا موت لورا لا من راس السبب ساوي جيتشا يا غادم ساوي جيتشا ساوي جيتشا ساوي جيتشا ساوي جيتشا ساوي جيتشا ساوي جيتشا يلا كاي جسي مزه يولا دي مالا سلام اوكي